نا ئەو کۆمپانیای باف هەندێک کۆمپانیای تر و کەسایەتی تری ئەوێندەر بانگهێشتان کردی. خۆی ئەوان یعنی شتەکە پرۆتۆکۆلی بوو، زۆر ڕێکوپێک بوو، پێشوازی باش و گەرمیان لە ئێمە کرد و لەگەڵ وەزیری گومرگ و بازرگانی تجارەتی تورکیا و لەگەڵ وەکیل وەزیری کشتوکاڵ و والی قۆنیا و ئەوانە ئەمە گفتوگۆ کرد، دانیشتنێک کرد بە کوردی ئاخافتن، تەرجمەی تورکی کرا. بەس لە پێشانگاکەی ئەز گوتم ئەز بۆ کەلیمەکی پێشکەش بکەم. ئەوان گوو باشە، ناوم نووسرا دایی گوتیان ئەگەر بە چی؟ گوتم بە کوردی، بە کرمانجی، بە تەرجمە هەیە لە جەمە تەرجمەی تورکی بکە. دیار بوو هاتن گوتیان ئەگەر بکرێت بە تورکیە بە ئینگلیزی. ناوە بۆ بە ئینگلیزی، ئینگلیزی دەزانم، بەس حەز دەکەم بە کوردی بێ، بە کرمانجی. دیار بوو گوتیان کاتەکەمان درەنگە و حاصل نەکرا، جێبەجێ نەبوو. ئەمش بەڕاستی لێن دەرێ گلەیم کرد لە هەندێک لە کەناڵەکان ئەوێ باسم کرد کە ئەوە کارێکی باش نییە، کارێکی خراپە. ئەمە قسەی باشمان دەکرد لەوێ و ئەمە خزمەت بە پرۆسەی ئاشتی ناکە لە تورکیا و بەم عقلیەتە یعنی بەم بیرکردنەوەی بەڕاستی تورکیا ناتوانێت چارەسەری کێشەی کورد بکات. نا، وەزیری تر نەهاتبوون پێم وایە، بەس پەرلەمانتار هاتبوون، وەزیری تورکیا هاتبوون، کۆمپانیای بیانی هاتبوون، کۆمپانیا گەورەکانی بیانی وەکو وڵای وڵاتی کێشە. بە من معلوماتی تەواوم لەگەڵ پرسیار چۆن معلوماتم نییە بە تەواوی خەڵک هاتبوو. بەس ئەوەی کە قسەیان کرد هەر تورک بوون، یعنی غەیری تورکی تێدا نەبوو. پێم وایە ئەوە هەر تەسەروفێکی شەخسی بوو. دوای ئەو والی قۆنیا، بەلەدیەی قۆنیا، بەو هەواڵە کۆمپانیا بوون، ئەوان گلەیە لێکردن، ڕەخنەیان لێگرتبوو، گوتیان ئەمە ئێمە ئاگادار نین و ئەوە هەڵوێستێکی تورکیا نییە. ئەوەی کە ئەو پێشانگا ڕێکخستیە، ئەوەی سەرپەرشتی مەراسیمی ڕێکخستی پێشانگاکە بکە، ئەوە ئەو شخصی خۆی ئەوە وا گوتێت، ئەوە ڕێی تورکیا نییە و ئەم داوا لێبردن دەکەین، هیچ علاقە بە ئێمەوە نییە. ئەوە وڵای کێماسی بوو پێم وایە و هەڵوێستێکی شخصی بووە، بەڵام چکە بەڕاستی وەکو پرۆتۆکۆل ئێمە جێگەی مە دیار، وەکو پرۆتۆکۆل ئەم لەگەڵ وەزیرێ تجارەت و گومرگ جڤین ئەم و گفتوگۆ کردن، بە کوردی گفتوگۆ کردن، تەرجمە تورکی کران. بەبێ تەسەروفێکی شخصی بوو. ئەوەی کە کۆمپانیاکە ڕێکخستی نازانم، ئەوەی سەرپەرشتی فیستیڤال و کردنەوەی پێشانگاکەی دەکرد ڕێی خۆی بۆ دیارە ڕێیاوی بووە. هەر ناکەم ینی ڕێی تورکیا بوو بەگشتی، بەس هەرچی بێ خراپە، ئەوە خراپە بەڕاستی. خزمەت بە ئاشتی ناکە لە تورکیا، خزمەت بە تەبایی و یەکگریتی ناکە لە تورکیا بەرامبەر بە کورد. و ئەز بۆ حقیقەتەن ئیعلام تورکی بۆ ئەمین تورکیا کاتی خۆی کە دەوڵەتی عوسمانی بوو، چونکە دەوڵەتی عوسمانی خدمەتی هەموو میللەتا دەکرد، ئی کوردە، ئی عەرەبە، ئی فارسە، ئی عەجەمە، ینی هەموو میللەتا خدمەتی دەوڵەتی عوسمانی دەکرد. بەس ئەز ئێستا بەم شێوەیە ئەوە بە هیچ شێوەیەکی تورکیا ناتوانێت بەڕاستی ئەو ینی ببێتە دەوڵەتی عوسمانی، بێتە دەوڵەتێک کە گەلان لێ ڕازی بن. ئەم ئەو عقلیەتە ناتوانێت خزمەت بە ئاشتی بکە، خزمەت بە سیاسەتی تورکیا بکە، خزمەت بە چارەسەرکردنی کێشەی کورد بکە. وڵای من ئەمن پێم وایە یەکەم کەماسی بووە. کە یعنی لە نەگەران ئەم بە کرمانجی بە کوردی مەسەن بە ئاستی. دووەم، هێشتا عقلیەتێک ماوە لە نێو تورک، عقلیەتێک ماوە لە نێو تورک کە هەر خۆی پێ پەسەندە، هەر خۆی پێ باشە و حەز ناکە کورد دەوێن دەر، ینی کورد بە هیچ شوێنێکی بە زمانی خۆی قسە بکە، ینی حەز ناکە کە کیانی خۆی هەبێ، قەوارەی خۆی هەبێ و وەزیرێکی کورد بە شوێنێکی ئاوا قسە بکە بە کوردی. یعنی ئەم عقلیەتە شێ بەڕاستی، بەڵام زیاتر کەماسی بوو نەک هەڵوێستی حکومەتی تورکیا، چونکە دوایی ئەوان داوا لێبردنیان کرد. بۆیە پێم وانییە ئەوە هەڵوێستێکی ڕەسمی تورکیا بوو بێت.